جناب غلام رسول خان منگی منیو کلام عرض آئے فرمائش کے آئے نور سید آباد خان جناب دھنی بخش بلا ارشد احمد میمن سگڑا مجھو سونا مجھو سجن رات ہک رہی بنے غم درد دل جو سارو لہی ونجے راجوناوا غلام رسول مگی جو شال عرض اگھی ونجے اچ توں انگن تے مٹھا مب پیارا جدائی تجھی میں کج مبے ستارا جدائی تجھی میں کج مبے ستارا اچ تو انگن تے مٹھا مب پیارا اچ تو انگن تے مٹھا مب پیارا جدائی تجھی میں کج مبے ستارا جدائی تجھی میں کج مبے ستارا اچ فرماشن جو زور تمام گھنو تھی ہوا این جھونے جو کلام کیا ہوا فرماش کے ہے سناب سونو خانزرداری گوٹ بائی خانزرداری کائل سونن جو ہاری این عرب خان سولنگی یہ ہوگی سونن جو ہاری یا فرماش کیا غلام رسول دوست دیوا چل کا ریس غلام کا دکھان پر ہوئی موکے اج جست جو موکے اج جست جو بدھائے پئی شدت آرزو بدھائے پئی آئی پرد نشید تے موجود او تجھ زلفل جبو بدھائے پئی جدائی تجھی میں کج مبے ستارا او جدائی تجھی میں کج مبے ستارا اج تو انگڑ تے مٹھا مب پیارا اج تو انگڑ تے مٹھا مب پیارا جدائی تجھی میں کج مبے ستارا جدائی تجھی میں کج مبے ستارا بہار کا اونر ان جو پجاری ہے دلدار علی سرداری خاص اعلان بارہ تاریخ اج سید زمان شاہ جو دہاڑو ملائے رہا ہوں چودہ تاریخ مسن جو دہاڑو ہے جیتے آؤں حاضری ڈیس مکھے آفر کیا ہے جناب عطاوند خان مہرانی ان کے چون مطابق مستن تے حاضری ڈگی تو کسوا مجھو اڑو حال آ گئے دیدار تجھے جو ڈاڈو خیال آ گئے کون پریشان آ گیا سچ کے
ਵੇਖ ਨਾ ਹੈ ਪਸੰਦ ਪਿਸ਼ੇਮਾਨ ਆ ਗਿਆ ਇਨਸਾਨ ਜੋ ਖੱਪ ਕੋਨੇ ਕੋ ਇਨਸਾਨ ਲਿਖੇ ਬਸ ਕੀਆਂ ਕਿਆ ਕੇ ਡਰ ਵਜਾ ਜੋ ਇਨਸਾਨ ਆ ਗਿਆ ਹਸੀਨਨ ਸਾਂ ਹਯਾਤੀ ਭਰ ਹਲਣ ਕਿਹੜੀ ਤਰ੍ਹਾਂ ਘੁਰਜੇ ਉਹਨਾਂ ਸਨੀਹ ਜੋ ਨਾਤੋ ਰੱਖਣ ਕਿਹੜੀ ਤਰ੍ਹਾਂ ਘੁਰਜੇ ਇਹੋ ਸਵਾਲ ਕਯੋ ਮੁਲਾਜ਼ਮ ਸਰਵਰੀ ਸਾਈਂ ਮਖਦੂਮ ਸਾਹਿਬ ਜਿਨ ਖਾਂ ਜਵਾਬ ਮੈਂ ਆਇਓ ਤ ਬਦੀ ਹਸੜਾ ਹਬੀਬਨ ਜੇ ਅਗਾਂ ਹਰਦਮ ਹਲਣ ਘੁਰਜੇ ਇੱਚੀ ਮੇ ਪਾਦ ਪਾਏ ਨੀ ਜੋ ਨਾਤੋ ਰੱਖਣ ਘੁਰਜੇ ਕਮਦੇ ਕੁਰਬਜੇ ਆਡੋ ਰੱਖੀ ਦਾਣਾ ਮੁਹੱਬਤ ਜਾ ਮਿੱਠੇ ਮਹਿਬੂਬ ਜੀ ਦਿਲ ਜੋ ਪੱਖੀ ਹਰਦਮ ਵਠਣ ਗੁਰਜੇ ਸਤਕਾਰਾ।